اپݨی ہکا بات ہوسے، فرشتے ترے سوال کریسن۔ مسلمانو، سوال وی ترے، جواب وی ترے۔ اڄ جیڑھے ڳالھے لوگ حضور تے درود و سلام پڑھݨ کنوں رکیندن، او کریم دی کریمی تاں ݙیکھ۔ اڄ دے دور اچ قبلہ جیں ویلے امتحان تھیون، سوال ݙسیندن تے جواب کائنی ݙسیندے۔ لیکن قربان ونڄاں مٹھے محمد دی ذات توں، حضور سئیں سوال ہی ݙسی ڳن تے جواب ہی ݙسی ڳن۔ سبحان اللہ۔ ہݨ یارو، اے تاں تساں ڄاݨدو جو جیڑھا ٻال سکول پڑھدا ہووے، سارے کنوں پہلے روٹی وی ہونکوں ݙیندن، کپڑے دھوتے ہوئے وی، استری تھئے ہوئے وی ہونکوں پہلے ݙیندن، پڄیندے وی ہن، چیندے وی ہن۔ اگر سال دے بعد او فیل تھی ونڄے، ولا ابا انج کاوڑیا ٻیٹھا ہوندے، چاچا انج کاوڑیا ٻیٹھا ہوندے، اماں انج کاوڑی کھڑی ہوندی ہے۔ اے سارے کنوں پہلے روٹی وی توں کھاندا ہاویں، سارے کنوں پہلے کپڑے وی توں گھن تے ویندا ہاویں، خرچہ ہی گھن تے ویندا ہاویں، تیاری کیوں نہ وی کیتی تے فیل تھی ڳئیں؟ ایمان نال آکھاں، جیڑھا سال تیاری کرے، او فیل تھی ونڄے تاں کاوڑے ٻیٹھے ہو۔ تے جینکوں اللہ سئیں 70 سال دی زندگی ݙتی ہے، تے ول وی سوالیں دے جواب نہ کر سڳے، ول وی موت دی تیاری نہ کر سڳے، ایمان نال آکھاں، ول قسمت کوں آکھے یا نہ آکھے؟ سبحان اللہ۔ لیکن حضور سئیں فرمائے، سوال ہی ݙسینداں، جواب ہی ݙسینداں، تہاݙے اتے میں محمد کرم کرینداں۔ سئیں فرماؤ، فرمائے نے پہلا سوال کریسن، من ربک، تیݙا رب کون ہے؟ آکھی ربی اللہ، میݙا رب میݙا اللہ ہے۔ سبحان اللہ۔ مسلمانو، پہلا سوال تھئے، سنڄاݨ گھدس اللہ سئیں کوں۔ فرشتے آکھیندن، اللہ سئیاں، اے تیکوں تاں سنڄاݨی کھڑے، ہݨ چھوڑ ݙیووس۔ تیکوں تاں منی کھڑے، چھوڑ ݙیووس۔ اللہ سئیں فرمیسے، میکوں تاں شیطان ہی منیندے، ہونکوں ہی چھوڑ ݙیسو؟ نہ وے نہ، ایں کنوں پچھو، رب کوں منیا تاں ہئی، یہودی بݨ تے منی، عیسائی بݨ تے منی، یا مٹھے محمد دا امتی بݨ تے منی، کیویں منی؟ ݙوجھا سوال کراؤس، ما دینک، تیݙا دین کیا ہے؟ آہدے دینی الاسلام، میݙا دین اسلام ہے، جیندے وچ پنج وقت دی نماز ہے، ماہ رمضان دے روزے ہن، حج وی ہے، زکوٰۃ وی ہے، میݙے مدنی کریم دے عشق دی سینے وچ برات وی ہے۔